ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نكسه بالخلق فلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يهلك مثلهم بلى وهو على كل عليم إنما أمره إذا أراد شيئا يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلامك ذاكر ورب عن ذكرك الغافلون اللهم صل أفضل الصلاة على أسعد المخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وغفل عن ذكرك الغافلون اللهم صل أفضل الصلاة على أسعد المخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون وغفل عن ذكرك الغافلون وسلم رضي الله تبارك وتعالى عن ساداتنا وأصحاب رسول الله أجمعين وحسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير
ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم نستغفر الله العظيم نستغفر الله العظيم نستغفر الله الغفور الرحيم أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله غير موجود لا إله إلا الله حي باق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة الحق عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله تعالى من الآمنين آمين يا رب العالمين لا إله إلا الله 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 سيدنا محمد رسول الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم سبحان الله وبحمده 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 سبحان الله وبحمده
سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده يا الله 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 يا اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم الفاتحة وآيات الكرسي وثلاثة من سورة الإخلاص والمعجزة إلى روح من اجتمعنا هنا بسببهم أن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم جنة برحمته ووالدينا ووالديهم خاصة وجميع أموات المسلمين عامة وإلى حضرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء واسع كرسيه السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر وسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم استغفر الله العظيم استغفر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحمد لله رب العالمين حمدا حامدين حمدا شاكرين حمدا ناعمين حمدا يوافي نعمه يكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك سبحانك نصنتنا عليك كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت فلك الحمد بعد الرضا اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين والآخرين وصل وسلم على سيدنا محمد في النبيين والمرسلين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوارثين آمين. اللهم اجعل وحسن وتقبل ما قرأناه من القرآن العظيم وما حللنا من لا إله إلا الله وما سبح من سبحان الله وبحمده وما قلنا من يا الله يا الله وما صلينا على نبيك محمد صلى الله عليه وسلم في هذا المجلس مبارك هدية واصلة ورحمة
ورحمة نازلة وبركة شاملة آمين. نقدمه إلى سيدنا وحبيبنا وشفيعنا وقرتنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وآله وأزواجه وذريته وأهل بيته ثم إلى أرواح آبائه وإخوانه أنبياء والمرسلين وجميع عباد الله الصالحين ثم إلى أرواح المهاجر الله أحمد بن عيسى وسيدنا الفتح المقدم محمد بن علي بالبي وأصولهما وفروعهم وجميع ساداتنا علي أبي علوي أجمعين ثم إلى روح المقدم الثاني الحبيب عبد الرحمن محمد سقام ثم إلى روح صاحب التربة الحبيب أحمد بن شهاب بن شهاب وصاحب المقام الحبيب عبد الله بن إدريس بن شهاب ثم إلى أرواح والدينا والديكم خاصة وجميع أمواتنا أموات المسلمين عامة أوصل اللهم ثواب ذلك منا إليهم اللهم اجعل نورا يتلألأ بين أيديهم اللهم اجعلنا من النار ونجاة لهم من النار وفكاكا لهم من النار وسترا وحجابا لهم من النار اللهم اغفر لهم وارحمهم وعافنا واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافنا واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافنا واعف عنهم واجمعنا واياهم في دار كرامتك ومستقر رحمتك ومحل اوليائك الذين انعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما آمين ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا اللهم صل محمد وسلم عليه وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين بسر تقبل من برحمتك يا ارحم الراحمين وصلى الله وسلم الحمد لله رب العالمين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah rabbil alamin wa bihi nasta'in ala umuri dunya waddin wassalatu wassalam ala asyrafil anbiya'i wal mursalin wa ala alihi wa sahbihi wa barik wa sallim ajma'in. Alhamdulillah, segala puji bagi Allah Subhanahu wa taala yang telah memberikan kesempatan kita di sini berkumpul, tiada lain tiada bukan adalah tamu-tamunya Rasulullah sallallahu alaihi wasallam. Mudah-mudahan datangnya kita di sini bahwasannya menandakan bahwasannya bukti kita cinta kita kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Tidaklah saya berdiri di sini kecuali saya akan menyebutkan tata tertib acara. Alhamdulillah, yang mana kita mulai dengan bersalat berjamaah asar, kemudian dibacakan Yasin wa tahlil. Tidaklah kita di sini kecuali kita melakukan Maulid Nabi SAW serta Khul Habib Yusuf bin Ali Al-Musawa. Yang pertama, sebelum kita membuka acara, kita pinta yaitu pembukaan acara dengan apa? Dengan minta Al-Fatihah. Niat mudah-mudahan acara ini berjalan dengan lancar. Dengan apa? Dengan pembukaan ini kita membaca Maulid Al-Habib Ali bin Muhammad Al-Habsyi yang kita pinta dengan Al-Habib Ali bin Abdullah bin Hamid. Kemudian pembacaan pasal yang pertama akan dipimpin oleh Al-Habib Ahmad bin Ali bin Hamid. Kemudian pasal kedua akan dibacakan oleh Al-Habib Muhammad bin Alwi Al-Habsyi. Kemudian pasal ketiga akan dibaca oleh Sayyid Hussein bin Fuad bin Sahab. Kemudian pasal keempat akan dibacakan oleh Al-Habib Usman bin Sahab. Kemudian pasal kelima yang akan dibacakan oleh Al-Habib Syekh bin Sagab bin Sahab. Kemudian pasal 6 akan dibacakan oleh Al-Habib Ali bin Hamid. Kemudian pasal ke-7 akan dibacakan oleh Sayyid Raihan bin Helmi bin Syahab.
وعليه فليتفضل مشكورا. اذكروا الصلاة على النبي. الفاتحة من بركاته وأسراره وعلى من يصالح وإلى حضرة النبي محمد المصطفى صلى الله عليه وسلم. الفاتحة. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشرف. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أكرم داء يدعو إلى الحق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أخل الورى منطقا وأسدا. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واصلح وسهل ما قد تأول. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ولح ومن بالنبي تألق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ولح ومن للحبيب يعشق. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بحبل النبي توسل. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليك زين الأنبياء. السلام عليك السلام عليك زين الأنبياء. السلام عليك السلام
وعلى آله عليك أتقى الأتقياء السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك السلام عليك أزكى الأزكياء السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك السلام عليك أحمد يا حبيبي السلام عليك السلام عليك زين الأنبياء السلام عليك اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. الله عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. صلى الله عليه. وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا عظيم. إن الله وملائكته يصلون على اللهم صل النبي وسلم وبارك يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وبارك عليه وعلى آله وصحبه. صلى الله بسم الله عليه. الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرامه وإحسانه. صلى الله عليه. هذا مجده وعظم شانه. خلق الخلق لحكمه وطوى عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة. صلى الله عليه. إليهم أشرف خلقه وأجل عبيده رحمه. تعلقت إرادته الأزلية بحلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرابه في عوالم الشهادة والغيوب. صلى الله عليه. ما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود فتأثرت بوجودها أكناف الوجود وطردت برد العوالم بطراز التكريم. اللهم صل وسلم اضرب الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد رؤوف رحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. صلى الله عليه. تجلى الحق في العالم القدسي الواسع
تجلي القضاء بانتشار فضل بالقريب والساسي صلى الله عليه. فله الحمد الذي لا تنحصر عبده في التعداد ولا يمل تكره بكثرة الترداد حيث أبرز من عالم إمكان سورة هذا الإنسان صلى الله عليه. ليتشرف بوجوده الثقلان وتنتشر أسره في الأكوان فما من سر تسبب قلب منيب إلا من توابغ فضل الله على هذا الحبيب صلى الله عليه. يا لقلب سرور قد دوالا بحبيب أما الأنام النوالا يلا من شرب الوجود بنور غامر الكون بهجة وجمالا صلى الله عليه. قد ترك بحسن على المقام وتنهى في مجري وتعالى لا هطر في مجره بشرا كاملا يزيح الضلال صلى الله عليه. وهو من فوق علم ما قرأه رفعة بشؤون وكمالا فسبحان الذي أبرزنا من امتنان حضرة الامتنان ما يأتنا في اللسان ويهار بتعالى الجنان صلى الله عليه. انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلق النور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في ذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه. فمن فجهج البشارة وتلقى بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى صلى الله عليه. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرب بها اللسان أما تضمنه الجنان من التصديق بها واللسان صلى الله عليه. تثبت بها في الصدور من الإيمان قوائده وتلوه أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهد صلى الله عليه. وأشهد أن سيدنا محمد العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمر بتبليغه لخلقه من فرده ونفله صلى الله عليه. عبد عصر الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا صلى الله عليه. فكان في ظلمة الجهل للمستبشرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكمل الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر في السحاب في البحر والبر صلى الله عليه. اللهم صل وسلم بأجل الصلابة وأجمائها وأزكى التحية وأوسائها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في هلعة الكمال وقام بحق الربوبية في مواطن لخدمة لله وأقبل عليه غاية الإقبال صلى الله عليه. صلاة يتصل بها روح المصلي عليه به وينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في حزبه وعلى آله وصحبه الذين ارتقوا صحوة المجد بقربه وتفيأوا ظلال شرف الأصل بوده وحبه ما أثر الأكوان في نشر ذكراه النسيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله.
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه. أما بعد فلما تعلقت إرادته الأزلية فلما تعلقت إرادته الله في علم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانفلقت بيدة التصوير في العالم المطلق الكبير عن جمال المشهود بالعين عن الوصف الكمال المطلق والحسن التام والزين فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتلقى في فروزه ليتشرف به موطن استقراره وموضع خروجه صلى الله عليه. وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر صلى الله عليه. ونورا حيار الأفكار زهور وبهر فتعلقت همة الراكم بهذا الحروف لهذه الحروف بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور المعروف صلى الله عليه. وإن كانت الألسن لا تفي بعشر معشر أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويها للمتعلقين بهذا النور المبين صلى الله عليه. وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام ولكن هزني إلى تدوين ما حفظته من سيار أشرف مخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين صلى الله عليه. وبقي الرايات في الكون المشهورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولا عج التشوق إلى سماء أوصافها العظيمة ولعل الله ينفع به متكلم والسامع ويدخلني في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه. وقد عانى للقلم أن يخط ما حركته فيه الأنامل مما استفاده الفهم من صفات هذا العبد المحبوب الكامل صلى الله عليه وشمائله التي هي أحسن الشمائل. وهنا حسن أن نثبت ما بلغ إلينا من شأن هذا الحبيب من أخبار وآثر صلى الله عليه ليتشرف بكتابة القلم والقرطاس وتتنزه في حدائقه الأسماء والأبصار. وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه الله والنور المودع بهذه السورة صلى الله عليه. فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود وخلق بعد خلق فيما حدث وما تقدم صلى الله عليه. وقد أخرج عبد الرزاق سند عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء. قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره صلى الله عليه. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث صلى الله عليه. وقد تعددت الرواية بأنه أول خلق وجودا وأشرفهم مولودا. ولما كانت السعادة الأبدية لها ملاحظة حفية اختصت من شاء من البرية بكمال الخصوصية صلى الله عليه. فاستودعت هذا النور المبين
أسلاب وبطون من شرفته من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم صلى الله عليه حتى وصلته يد علم القديم إلى من خصصته بالتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم صلى الله عليه وأمه التي هي في مخاوف آمنة السيدة الكريمة آمنة فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها فضمته أهشاؤها بمعونة الله محافظة على حقه هذه الدرة وشونها صلى الله عليه فحملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا عللا صلى الله عليه حتى مر شهر بعد شهر من حمله وقرب وقت بروزه إلى عالم الشهادة لتنبسط على أهل هذا العالم فيوضات فضله وتنتشر فيه آثار مجده السميم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وسلم عليه ومنذ علقت به هذه الدرة المكنونة والجوهرة المسونة والكون كله يشبه ويمسي في سرور وابتهاج صلى الله عليه بقرب ظهور إشراق هذا السراج والعيون متشوفة إلى بروجه متشوقة إلى التقاط جواهر كنوز صلى الله عليه وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات وسعادة هذا الإمام صلى الله عليه ولم تزل الأرض والسماوات متضمحة بإثر الفراغ بملاقاة أشرف البريات وبروجه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور وأظهر الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه صلى الله عليه فهنا قربا ونوضع هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بالترهيب صلى الله عليه فأمطار الجود الإلهي على أهل الوجود تثج وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الكرة كشفت كلا هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاك كل النور صلى الله عليه وأنفذ الحق حكمه على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند وذي أمة
تأنيسا لجنابها المسعود ومشاركة له في هذا السمات الممدود صلى الله عليه. فعذرت بتوفيق الله السيدة مريم والسيدة آسيا ومعهما من الخير العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية. فهذا الوقت الذي رتب الله على قدوره وجود هذا المولود فانفلق سبح الكمال من النور عن عمود وبرز العامد المحمود مذهنا لله تعظيمه والسجود. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا للهدى. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا. أقبل شهد علينا والحنا من كل جانب. فلنا البشرى بسعد جاءنا من خير وهب. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا. يا شريفا أصلي لبنا فيك في كل النوائب. أنت ملجأ كل عاصم. أنت مأوى كل تائب. أنت مأوى كل طائب. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام
عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرق الكون ابتهاجا بوجود المصطفى أحمد ولأهل الكون أنس وسرور قد تجد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك مثاني فهزار اليوم نغرى الله وتدادئ بجمالي وقف الحسن تفرغ يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك البشرى بسعد مستمر ليس ينفد الله حيث دينا عطاء يا سلام عليك صلوات الله عليك صلى الله عليك يا نبي الله صلى الله عليك يا نبي الله يا جد الحسن والحسين صلى الله عليك يا نبي الله صلى الله عليك يا نبي الله صلى الله عليك يا نبي الله يا جد الحسن والحسين صلى الله عليك يا نبي لربي كل حمد الله جل أن يحصوره العين الله اذهب نبي وجود مصطفى هادي محمد صلى الله عليك يا نبي الله صلى الله عليك يا نبي الله يا جد الحسن والحسين صلى الله
الله أهلا بك إن بك نسعد الله وبجاه يا إلهي جد وبلغ كل مقصد يا رسول الله جينا لزيارة قصدنا الله نرتجي منك شفاعة عند رب العالمين وحدينا نحج سبيلي كي به نسعد ونرشد الله ربي بلغنا بجاهي في جواري خير مكان يا رسول الله جينا لزيارة قصدنا الله نرتجي منك شفاعة عند رب العالمين أغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا صلاة الله دهشة أشرف الروح محمد أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا الله على محمد يا مولاي صلى الله عليه وسلم يا الله صلى الله على محمد يا مولاي صلى الله عليه وسلم يا الله سلام مستمر يا مولاي كل حين يتجدد يا الله صلى الله على محمد يا مولاي يا رب صل عليه وسلم يا الله اذكروا الصلاة على النبي. لكم بشرى الإجابة والقبول من المولى بواسطة الرسول دعا داعي عنايتي فاستجبتم وبادرتم إلى فضل الجذيل نزلتم في منازلنا فزادت بكم شرفا تضاعف بالنزول ألا يا مرحبا أهلا وسهلا وكل الوافدين بكل سول أهلا وسهلا يا ضيوف الرسول الله
Allahumma salli wa sallim wa barik alaihi wa ala alihi. Tidaklah kita berkumpul di sini, tidaklah kita membaca salawat di sini kecuali kita adalah orang-orang yang merindukan Rasulullah sallallahu alaihi wasallam. Sebagaimana Nabi sallallahu alaihi wasallam mengatakan, "Man farihna bina, farihna bih." Barang siapa gembira dengan aku, barang siapa yang riang karena dengan keberadaan aku, apa? Aku Rasulullah SAW senang. Rasulullah SAW senang ketika ada orang yang menyambut Rasulullah SAW senang. Kemudian melanjutkan sesi acara yang akan dibacakan pembacaan qiraatul Qur'anul Karim yang akan dibacakan oleh Al-Habib Taufik bin Segaf bin Sahab. Kemudian Kiai Haji Gusri Naning. Kemudian Kiai Agus Junaidi Hasim. Fa'alaihi falyatafaddal mashkurah. Sallu ala Muhammad. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. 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 لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله يوم الآخر. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا.
ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما صدق الله العظيم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Walaqad tasafa yang akan dibacakan oleh Al-Habib Dr. Mustafa bin Sahaf alaihi falyatafaddal mashkura. Sallu ala Nabi Muhammad.
اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم المؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجزل إذا دعاه مسكين أجابه إجابة مؤجلة وهو الأب الشفيق الرحيم لليتيم والأرملة وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية ومن نشأة به تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود. أجملت في وصف الحبيب وشأنه وله العلا في مجده ومكانه أوصاف عز قد تعالى مجدها أخذت على ندم السها بعنانه صلى الله عليه وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع المولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم صلى الله عليه وحزن مني أن أمسك عنة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. Kemudian kita mintakan pembacaan doa maulid yang akan dibacakan oleh Al-Habib Umar Abdul Aziz bin Abdul Rahman bin Syahaf alaihi falyatafaddal mashkura. Abu ya. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin fil awwalin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin fil akhirin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin fi kulli waqtin wa hin. اللهم صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ولما نظم الفكر من دراري الأوصاف المحمدية عقودا توجهت إلى الله
متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سعي فيه مشكورا فعلي فيه محمودا وأن يكتب عملي بالأعمال المقبولة وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الأعمال فتعود ظافرة، وعلى باب عزتي تؤد الرحال فتغشاها منه الفيوضات الغامرة. نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين، أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحفيظ سرك وآمل راية دعوتك الشاملة على بالأكبر المحبوب لك والمخصص بالشرف الأبخر في كل موطن من مواطن القرب ومظهر. جاءت امدادك في عبادك وساقك وتشارك لآل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالد المحسوس منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل حضرة اقترابه من أحبابه. اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك، وأن تحفظنا في جميع طوارنا وتقلباتنا بجميل رعايتك وحسن رعايتك، وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا، وتتقبل منا ما تحركنا به من نياتنا وآمالنا، وتجعلنا بحضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين ولحقك وحقه من المؤدين ولعهدك من الحافظين. اللهم إن لنا أطمعا في رحمتك الخاصة فلا تحرمنا، وذنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين، وتوجهنا به إليك مستشفعين أن تجابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمل بما أمل، وإن تجعلنا ممن نطق هذا الحبيب وغادر وولاه مظاهرة وأم ببركته وشريف وجعته أولادنا وأهل قطرنا وجميع المسلمين والمؤمنين في جميع الجهات، وأدم آية الدين القويم في جميع الأقطار منشورة، ومعالم الإسلام والإيمان بأهلها مأمورة مانا وسورة، واكشف اللهم كربة المكروبين، واغفر دين المدينين، واغفر للمؤمنين
للمذنبين واغفر للمذنبين واغفر للمذنبين وتقبل توبة التائبين واجعل رحمتك على عبادك المؤمنين أجمعين وفي المعتدين والظالمين وابسط العدل بولاة الحق في جميع النواحي والأقطار وأيدنا وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب بالحسن الحصين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحصين من جميع البلايا واجعلنا يا رب بالحسن الحصين من جميع البلايا وفي الأرض المكين من الذنوب والخطايا وأتمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منذوب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. ربنا تقبل منا إنك أنت برحمتك يا أرحم الراحمين وصلى الله وسلم الحمد لله رب العالمين. Alhamdulillah, dengan selesainya dengan pembacaan sirah Maulid Nabi Muhammad SAW, mudah-mudahan dengan pembacaan ini menambahkan kita menjadi kita orang-orang yang selalu mencintai baginda Nabi Muhammad SAW, seseorang yang menjadikan teladan kita di hidup kita di dunia dan akhirat. Alhamdulillah. Selanjutnya acara yang dinanti-nantikan juga yaitu adalah pembacaan manaqib, yaitu Al-Khalal Habib Yusuf bin Ali Al-Musawa yang akan dibacakan oleh Sayyid Ahmad Rayyan bin Helmi bin Syahab. Kemudian mau dilanjutkan dengan mau'idhah hasanah yang akan dibawakan Sayyid Al-Habib Alawi bin Ahmad bin Abdullah Burhan bin Ahmad bin Halamin Al-Ghab. Kemudian pembacaan tahlil zikir yang akan dipimpin oleh Al-Habib Muhsin bin Abdullah Al-Habsi. Fa'alaihi falyatafaddal mashkur. Sallu ala Nabi Muhammad. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wabihi nasta'in ala umuri dunia waddin. Wassalatu wassalamu ala ashrafil anbiya wal mursalin Sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in, amma ba'd. Alhamdulillah, segala puji bagi Allah Subhanahu wa ta'ala yang telah mengumpulkan kita di tempat yang penuh dengan kemuliaan ini, di bulan yang sangat-sangat mulia, memperingati hari kelahiran sosok yang paling mulia, yang dimuliakan oleh yang maha mulia, yaitu baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Berdirinya Al-Faqir di sini akan menyampaikan atau membacakan manaqib singkat yang masih sangat-sangat singkat dari Habib Yusuf bin Ali Al-Musawa. Nasab beliau Al-Habib Yusuf bin Ali bin Ahmad bin Abdullah bin Ali
bin Aqil bin Ahmad bin Abdurrahman bin Umar bin Abdurrahman bin Sulaiman bin Yasin bin Ahmad al-Musawa bin Muhammad bin Ahmad bin Abi Bakar Asyakran bin Abdurrahman Asgaf bin Muhammad Maulad Dawileh bin Alwi Al-Ghayyur bin Muhammad Faqih Al-Mugaddam bin Ali bin Muhammad Sahibul Mirbat bin Ali Khalid Gasam bin Alwi bin Muhammad bin Alwi bin Ubaidillah bin Imam Al-Muhajir Ahmad bin Isa bin Muhammad bin Ali Al-Uraidi bin Imam Al-Ja'far As-Sadiq bin Imam Muhammad Al-Bagir bin Imam Ali Zainal Abidin bin Imam Husain radhiyallahu an bin Imam Ali karamallahu wajhah ibn Fatimah binti Rasulullah sallallahu alaihi wasallam. Beliau Habib Yusuf bin Ali Al-Musawa lahir pada tahun 1899 Masehi dan wafat pada tanggal 4 Mei 2003 Masehi bertepatan dengan tanggal 2 Rabiul Awal 1424 Hijriah. Dan subhanallah, sepanjang hidupnya beliau genap mencapai usia 104 tahun. Aktif dalam perjuangan merintis kemerdekaan melalui percetakan berita perjuangan, percetakan kitab-kitab agama, Yasin, tahlil dan lain-lain. Selain rutin mencetak berita-berita tentang perjuangan bangsa Indonesia, beliau selalu dikejar-kejar, beliau selalu menjadi buronan, beliau selalu diganggu dari bangsa Belanda penjajahan. Ada beberapa karya beliau yang sangat masyhur pada kala itu, antara lain adalah Syair Kodok, Syair Kubur, Kitab Mujarabat, Kitab Sari Bumi, dan kitab-kitab ringkas lainnya. Bersama Al-Habib Alwi bin Ahmad Bahsin, beliau mengajar di Arabian School dan banyak anak muda yang konsultasi kepada beliau, wabil khusus ilmu falak. Rutin menyusun, membuat, mencetak dan menulis susunan nasab daripada keluarga-keluarga beliau. Percetakan beliau ada di Lorong Al-Musawa 13 Ulu, tepatnya di belakang Pondok Pesantren Ar-Riyad, yang kemudian tanah dan rumahnya diserobot oleh orang-orang yang tidak bertanggung jawab. Apa yang dilakukan beliau? Hanya bersabar. Itulah contoh dari kesabaran beliau Habib Yusuf bin Ali Al-Musawa. Dan beliau pindahkan beberapa mesin cetak yang masih berfungsi, yang masih bisa diselamatkan ke bawah rumah batu. Beliau tinggal di rumah istri beliau di samping musola. Hadza musola Al-Habib Ahmad bin Syekh bin Syahab, atau biasa disebut dengan Langgar Laut, yang mana beliau tinggal di sini sampai dengan tutup usia beliau di rumah istri beliau. Kami anak cucu serta cicitnya beliau sering menyebut dengan rumah tersebut dengan sebutan rumah laut. Beliau selalu menerima orang-orang yang datang bertamu pada beliau tanpa terkecuali untuk meminta nasihat-nasihat kehidupan, nasihat-nasihat agama, serta memberikan doa dan mengobati orang-orang yang minta bantuan kepada beliau. Terutama kepada anak-anak bayi yang menangis dengan membuat rajahan dengan media roti mari dan juga media-media lainnya. Beliau memiliki 4 orang anak, 1 laki-laki yaitu Mustafa Habib Topa, yang 3 perempuan yaitu almarhumah Jiddati Mahani, kemudian Jidah Hamidah atau bisa disebut dengan Gede Cici, dan juga Jidah Fauzia, biasa disebut dengan Gede Cia. Demikian manaqib singkat Habib Yusuf bin Ali Al-Musawa. Kiranya ada dari antum-antum sekalian yang masih pernah dekat dengan beliau dan mengetahui pendidikan, perjuangan serta kehidupan beliau, kami sangat mengharapkan dan sangat berterima kasih atas hal tersebut. Sebelum menutup dari bacaan manaqib ini, Al-Faqir izin untuk menyampaikan 2 cerita yang baru kami dapatkan pada hari ini, mendapatkannya dari Al-Habibana Syukri bin Ali bin Syahab. Cerita yang pertama adalah terkait dengan Hubabah Syarifah Darwisyah Al-Musawa, Muaro. Ketika Hubabah Syarifah Darwisyah tersebut dengan Gede Wica mampir ke kampung Sungai Bayas untuk menemui Habib Yusuf bin Ali Al-Musawa. Di sana sebelum
menyamperi rumah Al-Habib Yusuf bin Ali Al-Musawa, beliau mampir di salah satu rumah dekat daripada musolah ini untuk numpang sholat. Di sana beliau langsung sholat di rumah tersebut, izin langsung dari orang rumah. Kemudian Habib Yusuf bin Ali Al-Musawa datang ke rumah tersebut dan bilang pada tuan rumah, siapa yang memanggil ana? Itu kondisi Gede Wica masih dalam keadaan sholat. Dan dijawab oleh pemilik rumah, Bib, kami tidak manggil Habib. Kami tidak manggil Habib. Spontan dengan itu selesai, Gede Wica tadi langsung selesai sholat, bicara kepada tuan rumah, ana yang ingin ketemu dengan Habib Yusuf bin Ali Al-Musawa. Habib Yusuf mengetahui apa orang yang berhajat pada beliau, yang ingin menemui beliau. Dan terus cerita yang kedua, ini cerita yang datang dari negeri Hadramut di Darul Mustafa. Cerita ini di antara santri-santri Darul Mustafa pada saat itu. Yang mana salah satu dari mereka adalah Al-Habib Syukri bin Ali bin Syahab. Pada saat perkumpulan tersebut, mereka mendapatkan khobar dari Palembang bahwa Habib Yusuf bin Ali Al-Musawa wafat pada saat tahun 2003 Masehi. Kemudian di perkumpulan tersebut, Habib Yusuf bin Ali Al-Musawa dikabarkan meninggal, padahal Habib Umar belum mengetahui khobar tersebut harusnya. Kemudian salah satu dari mereka, santri-santri Darul Mustafa, dipanggil oleh Habib Umar, dan tidak lain tidak bukan adalah Habibana Syukri bin Ali bin Syahab. Kemudian Habibana Syukri mengabarkan bahwa saya Ahmad Syukri dari Palembang. Karena Habib Umar bertanya kepada Habib Ahmad Syukri, ada yang meninggal dari Palembang? Naam Habib. Kemudian Habib Umar bertanya, siapa? Habib Yusuf bin Ali Al-Musawa. Ditanya lagi oleh Habib Umar bin Hafidh, ya Syukri, huwa alim, apakah dia orang yang alim? Dijawab, na'am. Pertanyaan berikutnya, apakah dia amil? Dijawab, na'am. Kemudian dakwah? Dijawab, na'am. Jadi di sini posisinya Al-Habib Umar bin Hafidh mentahkik, bukan bertanya seperti halnya orang yang ingin tahu dengan suatu pertanyaan, tapi memberitahu sebagaimana dengan kita contohkan Habib Umar mengatakan Habib Yusuf bin Ali bin Sawani meninggal pada hari ini, beliau adalah orang yang alim, amil dan berdakwah jalan Allah Subhanahu wa taala. Allahumma ja'alna minhum. Rabbi fanfa'na bi barakatihim wa hdina husna bi hurmatihim wa amitna fi tariqatihim wa mu'afatin minal fitani. Mungkin ini saja yang sahabat Al-Fagir sampaikan, lebih kurangnya Al-Fagir mohon maaf, kepada Allah Al-Fagir mohon ampun. Samihuni ala taksiri wa anni minal mugassirin. Hadza minni wal afu minkum. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Alhamdulillahi rabbil alamin, wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursalin, sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa ashabihi ajma'in, amma ba'd. Yang saya hormati para habaib, para asatidz dan para kiai, para sepuh dan para hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, yang tidak dapat saya sebutkan namanya satu persatu, namun tidak mengurangi rasa hormat saya kepada mereka semua. Alhamdulillah, kita bersyukur kepada Allah Subhanahu wa taala yang telah mengumpulkan kita di tempat yang mulia ini. Kita sama-sama membaca sirah, sejarah, biografi Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Ini adalah nikmat yang agung, yang besar yang Allah berikan terhadap kita umatnya, sehingga lisan ini bisa memuji Habibana Muhammad sallallahu alaihi wasallam. Berapa banyak Allah Subhanahu wa taala ciptakan di muka bumi ini lisan.
Akan tetapi tidak semua lisan yang Allah ciptakan memuji Habibana Muhammad sallallahu alaihi wasallam. Berapa banyak kaki yang Allah ciptakan, akan tetapi tidak semua daripada kaki tersebut melangkah kepada majlis yang mana di situ disebutkan nama Habibana Muhammad sallallahu alaihi wasallam. Berapa banyak mata yang Allah ciptakan, akan tetapi mata tersebut haram melihat Rasul dan para cucunya, haram melihat para ulama, para pewaris daripada ilmu baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Sayyidatuna Aisyah radhiyallahu taala anha pernah meriwayatkan bahwasanya Rasul sallallahu alaihi wasallam bersabda, "Wailun liman lam yarani yaumal qiyamah." Sesungguhnya kecelakaan demi kecelakaan bagi siapa? Bagi mereka yang tidak bisa melihat Rasul kelak di hari kiamat. Kita berlindung kepada Allah, kita minta ampun kepada Allah daripada mata yang penuh maksiat, agar mata ini mampu memandang Rasulullah sallallahu alaihi wasallam. Hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, majelis semacam ini tidak diragukan lagi bahwasanya Rasul sallallahu alaihi wasallam hadir bersama kita. Sebagaimana yang dikatakan oleh Al-Habib Ali Al-Habsyi, majma' ma mathiluh fi shimal au janub yahdur bihal Mustafa wa ahlul ghuyub. Perkumpulan yang tiada bandingnya di utara maupun di selatan, perkumpulan yang dihadiri oleh Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam dan keluarga beliau dan para aulia Allah. Dan majlis semacam ini adalah sebab terangkatnya bala dan musibah dari umat. Kita prihatin melihat keadaan yang menimpa umat Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, dan kita lihat sendiri sekarang di Indonesia seperti apa. Akan tetapi dengan adanya majlis seperti ini, majlis maulid semacam ini adalah hal yang paling ampuh di dalam menolak bala dan musibah dari umat. Al-Habib Ali bin Muhammad Al-Habsyi beliau mengatakan, "Masyi kama majma'il maulid yujallil kurub." Gak ada yang lebih ampuh dari perkumpulan maulid di dalam menolak bala dan musibah. Beliau juga Al-Habib Ali Al-Habsyi beliau mengatakan, "Iyyaka suhbatad did, innani ra'aitu fasadal mar'i suhbata addadi." Hati-hati, waspadalah engkau, jangan bersahabat, jangan berkawan dengan orang-orang yang berbeda, dengan orang-orang yang bertentangan. Bukan hanya berbeda saja, akan tetapi bertentangan. Bertentangan dengan ajaran salafmu, bertentangan dengan pemikiran salafmu, bertentangan dengan akidah salafmu, bertentangan dengan ucapan salafmu, bertentangan dengan amalan salafmu. Ikuti salaf kita, maka kita tidak akan tersesat, tidak akan melenceng. Man la salak fi tariqi ahlih tahayyam wada' faya furu'an nabi siru 'alal ittiba' khallil gadam bil gadam wahdharul ibtida'. Barang siapa yang tidak menempuh jalan leluhurnya, maka dia akan jadi bingung, maka dia akan tersesat. Maka wahai para keturunan Nabi, ikuti jejak leluhur kalian, ikuti mereka para salafun salih dengan peneladanan yang sempurna. Dan kalau kita ingin seperti mereka, kita ikuti jejak leluhur mereka, ikuti mereka para salafun salih. Kalau dulu Al-Imam Ahmad Ar-Rifai tatkala beliau berziarah ke makam Rasul sallallahu alaihi wasallam, beliau mengatakan di hadapan pusara Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, fi halatil bu'di ruhi kuntu ursiluha tuqabbilul arda anni fahiya naibati wa hadhihi daulatul ashbah qad hadarat famdud yaminaka kay tahdha biha syafati. Dulu ketika aku jauh di kampungku, aku hanya bisa mengirim ruh cintaku kepada engkau ya Rasulullah, akan tetapi sekarang jasadku telah hadir di depanmu, maka ulurkanlah tanganmu wahai Rasulullah agar bisa aku cium. Maka itu 12.000 rombongan beliau menyaksikan tangan keluar
dari pusara Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam dicium oleh Al-Imam Ahmad Ar-Rifai radhiyallahu an. Kemudian Al-Imam Abul Abbas Al-Mursi, beliau pernah mengatakan, "Lau ghaba anni Rasulullah lama adattu minal muslimin." Jikalau Rasulullah lenyap dalam pikiranku 1 detik saja, maka aku tidak menganggap diriku sebagai orang muslim. Wahakadha, kecintaan yang agung, yang besar terhadap Rasul sallallahu alaihi wasallam sehingga tidak berlalu 1 hari ataupun 1 jam, bahkan 1 menit pun kecuali yang ada di pikiran beliau adalah Rasulullah sallallahu alaihi wasallam. Kemudian diceritakan ada seorang yang pergi haji, akan tetapi enggak kesampaian ziarah makam Rasul sallallahu alaihi wasallam karena ada 1 hal darurat, dia harus pulang ke Hadramut ikut kapal. Di pertengahan jalan dia pun bersedih, menangis karena enggak kesampaian ziarah makam Rasulullah sallallahu alaihi wasallam. Dalam tangisannya ia pun tertidur dan bermimpi berjumpa dengan Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Maka Rasulullah sallallahu alaihi wasallam mengatakan kepada orang tersebut, "Ya fulan, ama tadri anna ziyarat qabr waladi Abdullah Al-Haddad tuqbal 70 hajah." Wahai fulan, kamu tahu tidak? Ziarah makam cucuku Al-Imam Abdullah Al-Haddad bisa dikabulkan 70 hajat. Engkau enggak kesampaian ziarah kepadaku, kata Rasulullah, ziarah ke makam cucuku Al-Imam Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad. Beliau atau mereka para salafun salih bisa mendapatkan ini semua dengan apa? Apakah dengan bersantai-santai? Apakah dengan berkhayal kemudian bermimpi dicapaikan magam leluhurnya? Akan tetapi masih buka-bukaan aurat kaum wanitanya, masih bersalaman dengan yang bukan muhrimnya, masih melakukan kemaksiatan, kemungkaran, kerusakan. Gak mungkin. Mereka mendapatkan ini semua dengan apa? Al-Habib Abdullah bin Alawi Al-Haddad beliau mengatakan, "Ma min sunnatin sannaha Rasulullah sallallahu alaihi wasallam illa arju anni qad amiltu biha." Tidak ada satu sunnah pun yang disunnahkan oleh Rasulullah sallallahu alaihi wasallam melainkan aku telah melakukan sunnah tersebut. Wa qala ba'duhum, dan sebagian mereka mengatakan apa? "Ma fa'altu makruhan wala hamamtu bi fi'il makruh." Aku tidak pernah melakukan satu kemakruhan, bahkan niat untuk melakukan satu kemakruhan tidak terlintas dalam pikiran saya. Baru setelah itu mereka mendapatkan magam, mendapatkan kedudukan yang tinggi di sisi Allah Subhanahu wa taala. Hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, ketika mereka berada di jalan, berada di relnya Rasulullah dan para sahabatnya, mereka akan sampai pada tujuan tersebut. Mereka akan sampai kepada Allah. Akan tapi kita mau cari jalan lain. Kita nggak mau ikut nih jalan Nabi, nggak mau kita. Kita mau cari jalan pintas. Wahadak, jalannya leluhur kita, jalannya Allah, jalannya Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, majelis semacam ini, majelis maulid semacam ini adalah obat, adalah bengkel untuk kita memperbaiki apa? Memperbaiki hati kita. Hati yang sudah rusak, hati yang sudah bobrok, hati yang penuh dengan cinta dunia, hati yang penuh dengan iri, dengan dengki, dengan kebencian, dengan riya, dengan takabur, dengan sombong, yang sibuk dengan dosanya orang lain tapi lupa terhadap dosa kita sendiri, yang sehari-harinya nyakitin hati Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, wal a'yadu billahi min dalik. Abu Yasin Muhammad bin Alawi Al-Maliki Al-Hasani, beliau pernah mengatakan kepada murid-muridnya, jika kalian ingin melakukan satu pekerjaan, kata beliau, ingatlah pertanyaan ini. Pertanyakan terlebih dahulu terhadap diri kalian. Apa pertanyaan tersebut? Hal yarda bihadzal amr habibukal Mustafa sallallahu alaihi wasallam. Apakah ridha dengan pekerjaan ini kekasihmu Rasulullah sallallahu alaihi wasallam? Jikalau di situ ada ridha Rasulullah, maka lakukanlah perbuatan tersebut, maka ucapkanlah
perkataan tersebut, namun jika sebaliknya di situ tidak ada ridhonya Rasulullah, maka jangan sesekali kita lakukan pekerjaan tersebut, jangan sesekali kita ucapkan perkataan tersebut. Dan kalau bisa kita setiap hari, setiap bangun tidur, pagi-pagi itu kita udah niat, ini hari ana mau nyenengin hati Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Sehingga ketika siang hari atau malam hari ada setan mau bisikin kita, atau ada hawa nafsu mau goda kita biar kita maksiat, kita ingat tadi pagi ana udah niat mau nyenengin hati Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Masa ana sekarang maksiat? Masa sekarang ana mau nyakitin hati Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam? Insyaallah maksiatnya enggak jadi. Insyaallah itu niat mujarab. Setiap pagi kita niat mau nyenengin hati Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Mudah-mudahan dengan hadirnya kita di majelis semacam ini, dengan hadirnya kita di maulid semacam ini, Allah Subhanahu wa taala jaga hati kita. Allah Subhanahu wa taala perbaiki mata kita agar mata ini tidak melihat kecuali yang halal, dijauhkan dari yang haram. Dan Allah taala jaga tangan kita, jaga telinga kita, jaga mulut kita, jaga kaki kita agar terhindar dari yang haram. Dan kita keluar daripada majlis ini membawa manfaat, dan dosa-dosa kita diampuni oleh Allah Subhanahu wa taala, dan meninggal dalam keadaan husnul khatimah, dikumpulkan bersama mereka para salafun salih di bawah naungan, di bawah benderanya Rasulullah sallallahu alaihi wasallam. Allahumma ja'al jam'ana hadza jam'an marhuma wa tafarraqana min ba'dihi tafarraqan ma'suma wa la taj'al fina wala minna wala ma'ana syaqiyan wala mahruma. Wa sallallahu ala sayidina Muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Hakadha minni wal afu minkum. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Bismillah walhamdulillah wa la ilaha illallah wa astaghfirullah wa sallallahu ala rasulillah. Qala Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam, afdalu ma qultu ana wan nabiyyuna min qabli la ilaha illallah. La ilaha illallah. La ilaha illallah. Muhammadur Rasulullah sallallahu alaihi wa alihi wasallam. Kalimatu haqqin 'alaiha nahya wa 'alaiha namut wa 'alaiha wa biha nub'atsu insyaallah minal aminin amin. Allahumma ij'al jam'ana hadha jam'an marhuma wa tabarakana min ba'di ma'suma wa la taj'alna wa man ma'ana wa hawalaina syaqiyan matrudan wa mahruma. Allahumma ij'alna mimman yastami'una al-qawla fayattabi'una ahsana. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wasallam. Alhamdulillahi rabbil alamin. Bisyaril Fatihah.